پی چیئرمین بلاول بٹو زرداری چیو ایت وفاقی سرکار معاہدن جی بھنکڑی کرے رہی ائی اسلام آباد میں غیر رسمی طور گلائیں دے پی پی چیئرمین بلاول بٹو زرداری چیو تا وفاق میں نہ عزت ملی رہی ائی نئی وری عزت جی سیاست کئی پی ونی تے تھیو ہو تا پی ایس ڈی پی صلاح مشورے سا تیار کیو ویندو حکومت اعتماد میں وٹھن کھا سوائی کینال ٹھائن جی منظوری دینی ائی مزید خبرن ائی تفصیلات لائے وزٹ کیو اساں جی ویب سائٹ www.awaminewshd.com and listen to Awami News HD.